السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگا منی یوٹیوب چینل NDK Baloch ءَ۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں بلوچی ءِ نوکیں پیت بندانی سرا۔ مہروان چاروکاں، من شمارا اے ویڈیو توکا سرپدی دیاں کہ دیمے ہفتگا کئی کئی کجام گلوکارانی نوکیں پیت بند، نوکیں سونگ و نوکیں گانا ریلیز بیگی آں۔ مہروان چاروکاں، دو گلوکار ریلیز بیگی آں، من شمارا سرپدی دیاں۔ امید کناں شما لائکی کا بے حال نہ بیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ نوں بیارویں وتی ویڈیو ءِ نیمگا۔ مہروان چاروکاں، شمارا سرپدی دیاں شروعات ءَ امیر وفا ءِ یک نوکیں سوتے وشمل ءِ کلاسیکل یوٹیوب چینل ءَ ریلیز بی۔ مہروان چاروکاں، اشی شاعریں میر نجیب، طرز عبید دیدگ، ندریں پہ نمیرانیں مبارک قاضی نام ءَ۔ مہروان چاروکاں، اشی سازندہ ہیں میوزک مولام بخش امین، بینجو بیزن بلوچ، ردم لالا عثمان، بانسری نومی بائی، مکسنگ عبدالحفیظ بلوچ، ریکارڈنگ کلانچ اسٹوڈیو پسنی۔ گلیں چاروکاں، اے سوت ءِ نام ایں عشق گوں تو نبی۔ مہروان چاروکاں، نوں بیارویں شمارا دیمتری پوسٹر سرا سرپدی دیں کہ ہا کجام گشندہ ئیگ ایں۔ گلیں چاروکاں، نذیر ناز دشتی ءِ سئے سوت ہمے زوتاں نذیر ناز دشتی جندے یوٹیوب چینل ءَ ریلیز بی۔ سوتانی نام ایں بے وفائی، ندریں پہ نمیرانیں مبارک قاضی نام ءَ۔ سئیں سوت چو اے وڑا ہاں کہ ترانگ و پکر و زہیر، شاعر ہنی پرمان، طرز نذیر ناز دشتی۔ دومی سوت چو اے وڑا ہیں کہ چمنی درنگاں، شاعر اسلم شاہین، طرز ماہرنگ نگوری۔ سیمی سوت قاصد بگوش، شاعر اسماعیل داؤد، طرز گیدی۔ گلیں چاروکاں، سازندہ چو اے وڑا ہاں کہ کیبورڈ سرا کار کتگ جاوید نیادا، بینجو طاہر بلیدی، سروز عارف مزار، ردم عارف حضور، مکسنگ جاوید نیاد، ریکارڈنگ سازگر اسٹوڈیو گوگدان کیچ۔ گلیں چاروکاں، ہمیش اتاں مرچی اے دوئیں گشندہانی کیسٹ و البم کایاں ایشانی جند چینل ءَ۔ گلیں چاروکاں، امید کناں شما ایشاں گوش داریں اور مئے چینل ءَ ہم دوست داریں۔ ہرچ گشندہ ءَ بی، شاعر ءَ بی، ازمکار ءَ بی، آئی بابت ءَ مئے چینل سرا شمارا ویڈیو الم دست کپاں۔ شما بس مئے چینل ءَ سبسکرائب کنیں، مارا سپورٹ کنیں، ما ہمے دابا شمو واسطہ ویڈیو جوڑ کنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نود شمو سرا ساحل و ساچان باتاں، اللہ ءِ میاریں۔